مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. اڄ تنهنجي بلڊ پريشر کي الائي ڪنهن بيڊ آيا آهن جو صفا هاء لڳو پيو ٿي چ. لالو صاحب توهان ڪوڙي کي پڪڙڻ لاء پنهنجي فورس ڇو ڇڏي جڏهن ته اهو پوليس ڪيس آ. هن ڊاڪٽر کي اسان جو هي نئون گهر ڪنهن ٻڌايو؟ امان تنهنجي نياڻي جا ڪم آهن ٻيو ڪنهن ٻڌايس. مون کي لالو ڏنو آ ڏس، توهان کي ڪونه لڳندي مون مان ڪس، تون مون کي طبيعت ڏس ته الڻ ڪري علاج. سٿري صاحب هي تو پاڻ سان ڪهڙي هلت ڪئي آ ها؟ ڇا ٿيو آ مون کي؟ صحيح ته آهيان؟ من معشوق چڱو ڀلو. هه ٺيڪ هئي ڌوڙ ٺيڪ هئي پوء اڌڙ ڪانچ جو پائي ڏيڏري وانگر ٽپا ويٺو ٿو ڏي ها؟ تنهنجو ۽ تنهنجي ماء جو انتظار ويٺي ڪيان. پاولي مان ويو هوس اخبارون ڳولڻ ته جيئن هن ۾ نمبر اسان پنهنجو ڏسون ته خبر پئي ته لاٽري لڳي ڪانه لڳي. مان ته دعا ڪيان ٿي پر تنهنجا ڀاڳ نه ٿا کلن ته مان ڇا ڪيان؟ پاولي اڄ آخري چڪر ڪوشش ڪيون ٿا متان ٿي سگهي ٿو مون وارو ڀاڳ لڳي پئي. انهن ڪنن ڪمن جي لاء پئسا ڪونه ملندن. باقي 5000 کن وٺي ڏيندي سائين ته وڃي ڪو لٽو ڪپڙو وٺي چڱو پائجانء. وهڙي واه وهڙي واه ههڙي سڄي ڪروڙ مان مامي کي رڳو 5000 ملندا ڇو؟ ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.